Bonjour les EB6. Donc on va commencer aujourd'hui un nouveau chapitre, chapitre 2, l'environnement. Environnement يعني البيئة. فإذا نحن بالشابيتر 1 حكينا عن l'écosystème, عن النظام البيئي. بالشابيتر 2 on va parler de l'environnement, البيئة. Activité 2, les actions néfastes de l'homme dans votre livre page 114 115. فإذا بهيدي الأكتيفيتي 2 حنحكي عن الأكسيون نيفاست دو لوم. شو الأشياء اللي بيعملها الإنسان المضرة؟ نيفاست يعني المضرة بالبيئة أكيد. Dans votre livre page 114. Donc les modifications de l'environnement par l'homme sont justifiées, mais l'exploitation anarchique et irrationnelle est devenue destructive et irrémédiable dans certains cas. فإذا التغييرات اللي عم يعملها الإنسان بالبيئة هي مبررة بسبب ازدياد عدد السكان، عدد الناس عم بيزيد دايما، فعم يضطر الإنسان مثلا بده يعمر بنايات زيادة. هيدي من الموديفيكاسيون، يعني بده مثلا يدمر غابة ليعمر بنا جديد كرمال بسبب ازدياد عدد السكان مثل ما عم نقول. mais l'exploitation anarchique، بس الاستغلال العشوائي الفوضوي، anarchique يعني فوضوي، irrationnel والغير مدروس، الاستغلال الفوضوي والغير مدروس est devenu destructive، عم بيكون مدمر للبيئة، عم بيكون بشكل مدمر destructive et irrémédiable dans certains cas، وغير قابل للعلاج. irrémédiable يعني غير قابل للعلاج ببعض الحالات. Quelles sont les conséquences de l'aménagement sur l'environnement؟ طب شو النتائج لهيدا التأهيل اللي عم بيغيره، التغييرات اللي عم يعملها الإنسان على البيئة؟ كيف شو حتكون النتائج على البيئة لهود التغييرات اللي عم يعملها الإنسان؟ Observez dans votre livre page 114 les documents 7 ou document 8. Modification destructive، تغييرات مدمرة. destructive يعني مدمرة. ليكو بالدوكيومون 7، بأول دوكيومون 7 كان عنا une forêt، عنا غابة pleine d'arbres، ملانة بالشجر، ملانة أشجار. des dizaines d'années de destruction permanente. شوفوا كيف بعد عشرات السنين من التدمير المستمر destruction permanente، ليكوا شو صار في عنا، قد ايه قل عدد الأشجار. شو صار في عنا بالدوكيومون دمر، قطعنا الشجر لنعمر des immeubles، لنعمر بنايات، et pour établir pour installer des routes، ولا يفتحوا طرقات، فليكوا قد ايه قل عدد الأشجار. نفس الشيء بالدوكيومون ب، بلقى عنا لا بلان دو لا بقاع، سهل البقاع. ب عم يفرجونا التغيير اللي صار. des dizaines d'années de planification et de mise en place d'une autoroute sur des terres cultivables. فإذا البي فرجتنا بعد عشرات السنين، يعني بعد عشرات السنين بيّن التغيير بعد التخطيط لفتح أوتوروت يعني طرق دولية بالهود التير كولتيفابل، بهود الأراضي الزراعية فتحنا طريق دولية. بالسي des dizaines d'années de construction de nouveaux immeubles، وكمان دمرنا زيادة أشجار وعمرنا محلهم des immeubles. فإذا شو كان هون الموديفيكاسيون اللي صار؟ هي la destruction de la forêt، تدمير الغابة، قطع الأشجار، اللي هي la déforestation يعني تدمير الغابة وقطع الأشجار. pour établir، شو كان الهدف منها؟ établissement et installation d'une autoroute et de nouveaux immeubles. فإذا الإنسان عمل هون تغييرات، قطع الغابة ودمر الأشجار لحتى يعمر بنا ويفتح des autoroutes، ويفتح طرقات دولية. Quelles vont être les conséquences sur l'environnement؟ شو حتكون نتائج هيدا الشيء على البيئة؟ Donc, indiquer les conséquences d'un tel aménagement sur l'environnement. شو حيكون تأثير الديفورستاسيون، تدمير الغابات على البيئة؟ Donc la déforestation va aboutir à l'érosion du sol et à la désertification. هيدا الشيء رح يؤدي لتعرية التربة، يعني انجراف التربة، حيؤدي لانجراف التربة، et à la désertification للتصحر، يصير عنا صحراء، يبطل عندي خضار، عم دمر الغابة يعني بطل عندي شجر، بطل عندي خضار،
ححول المكان لديزير، نحكي عن désertification تصحر. Ceci va aboutir à la destruction des écosystèmes. رح ندمر الأنظمة البيئية، النظام البيئي qui va aboutir à l'extinction des animaux et des plantes. عم دمر الإيكوسيستم يعني عم دمر الهابيتات des animaux et des plantes، عم دمر مسكن هود الحيوانات وهود النباتات. هيدا الشيء ممكن يؤدي للإكستنكسيون à leur extinction، لانقراضهم، انقراض الحيوانات والنباتات، extinction des animaux et des plantes. وبما أنه عم دمر الشجر يعني diminution du taux de dioxygène dans l'air et augmentation du taux de dioxyde de carbone. لأنه نحن بنعرف أنه الأشجار البلانت فيرت et les arbres هن enrichissent l'air en dioxygène، بيخلوا الهواء يكون غني بالديوكسيجين لأنه بيعملوا عملية الفوتوسينتيز. لما عم دمرهم يعني رح يبطل الهواء غني بالديوكسيجين. هيدا الشيء va diminuer le taux de dioxygène dans l'air، رح تقل نسبة الديوكسيجين بالهواء، et augmenter le taux de dioxyde de carbone، ورح ترتفع نسبة الديوكسيد de carbone بالهواء.